تصویر وخت اس ارے، بھاز اراتے ٹی ارے، تو دا صورت اٹ آیا ہمو نفلی عبادت یا نماز مریک ہمو کمرہ ٹی؟ تصویر خلوک مرے، اراٹی مرے، ہراڑے کن مرے، ہرا جاگہ ٹی نی نماز خوانسہ، عبادت کیسہ، یا نفلی نماز خوانسہ، یا فرض نماز خواننگ اس۔ بالکل۔ تصویر مرے، اینو بندغ سے نا مرے یا اللہ نا ولی سے نا مرے، تصویر ہی تصویر ہی۔ اور حضور نا حدیث ارے کہ فرشتک، رحمت نا فرشتک ہمو اراٹی بفسہ ہراٹی کچک اور تصویر خلوک مریر۔ کچک ہرا اراٹی مس، رحمت نا فرشتہ بفک، اور ہرا اراٹی تصویر خلوک مس، اوڑے رحمت نا فرشتہ بفک۔ اور ایلو مسئلہ ارٹمیکا کہ عبادت کننگ، تصویر خلوک مس، عبادت کننگ امر ءِ؟ مون آن تصویر خلوک مس، نی عبادت کننگ اس، عبادت یعنی نماز خواننگ اس، اونا مفک۔ سائیڈ آتان مسک، ہڑتوم سائیڈ آتان، اوڑان ہم نماز نا مفک۔ پد آن مس، اوڑے عبادت نا مریک۔ شیف مس، عبادت نا مریک۔ دا خاطران پدا بے حرمتی نا انداز اسے کہ بھئی نی عبادت کننگ اس، او پد ایٹی۔ مسئلہ افک۔ شیف مس، اونا بے حرمتی مریک، انت اس کہ مس تصویر اس، نا عبادت برقرار ءِ۔ نا عبادت میں او مون آ مسک تو مفک۔ ہرا اراتے ٹی بہتر طریقہ دادے، ہرا اراتے ٹی ارے پیغام دادے کہ ہرا اراتے ٹی تصویر خلوک ءِ، برائے کرم تصویر تے کشر۔ اگرچہ اللہ نا ولی سے نئے، اللہ نا ولی نا محبت ءِ تینا است اٹ تخبو، تصویر اٹ مفک۔ تصویر it the خاطر نبی پاک صلی اللہ علیہ وسلم حدیث سے کہ مسلم شریف نا حدیث سے کہ رحمت نا فرشتہ بفک۔ بفک۔ بھاز گچین، بھاز بالکل۔